وچ عشق دے جلیاں کوں نئیں کاڑھے گرم پلیندے عرش کریندے۔ ہائے واجب ہے بھا ٻلدی تے آ پاݨی سرد سٹیندے اینج سمیندے۔ صابر دید مریضاں کوں بھر جام وصال پلیندے تاں کجھ تھیندے۔ مہربانی۔ اچھا۔ اسی ہک بابا سئیں نے میکوں سر کڈھوایا بچپن دے وچ، تقریباً میں اولے اٹھویں ستویں پڑھدا ہم۔ اور اے جیڑھا یعنی کہ سر ہے، استاد حسین بخش گلو صاحب دا ہے، جیڑھے کہ استاد سلامت علی خان دے شاگرد ہن، شام 84 گھرانے دے۔ اور اے سر اتنا انتہائی مشکل ہے کہ میکوں تیار کریندے ہوئے چار پنج ݙینھ لڳ ڳئے۔ او سماعت فرماؤ۔ ایویں مفت طبیبا طنز نہ کر، اساں مارے درد دلیں دے موئے نئیں جیندے۔ وچ عشق دے جلیاں کوں نئیں کاڑھے گرم پلیندے ترس کریندے۔ ہاں، واجب ہے بھا ٻلدی تے آ پاݨی سرد سٹیندے اینج سمیندے۔ صابر دید مریضاں کوں بھر جام وصال پلیندے تاں کجھ تھیندے۔ نام اللہ دے پاندھیڑا، پاندھی مسافر۔ خواجہ صاحب نے کافی دے وچ ہمیشہ جدت اختیار کیتی ہے۔ انہاں دی جیڑھی فکر ہے، اونکوں ݙیکھو کہ انہاں پاندھی کوں پاندھیڑا آکھے۔ کتنا پیارا پاندھیڑا۔ نام۔